سبحان اللہ۔ تاں جیڑھی اڄ کل گرمی ہے نا، تساں اپݨے گھر والے کوں آمزاؤ کہ تہاکوں پیار کریندے یا کائنا۔ پکھا چا کھڑاوے ہونے دو، پکھا پھیر تے اپݨے نوں کٹ کر کے جُتے نہ چاہیے ویندا والا۔ السلام علیکم دوستو، میں ہاں محمد اظہر، تساں ݙیہدے پئے ہو مہر اظہر۔ تے دوستو، امید کرینداں سارے بھرا جتھاں وی ہوسو، اللہ دی رحمت نال ٹھیک ہوسو تے فٹ ہوسو۔ تے اڳوں تے کیا آکھاں، ٹھیک ہوسو۔ تاں اڄ دی ویڈیو مزیدار تھیوݨ والی ہے۔ تاں اڄ دی ویڈیو کوں شروع کریندے ہیں تے ویڈیو دے نال نال رہسو۔ تاں جیڑھے بھرا چینل تے نویں ہن تاں چینل کوں، گھنٹی کوں پٹ تے بھڳا مرن پر تے۔ تاں جیڑھے سبسکرائب کیتی ودن تاں انہیں دا تہہ دل توں شکریہ۔ تے دوستو، ویڈیو کریندے ہیں شروع۔ تاں دوستو، سکرین تے تساں ماحول ݙیہدے پئے ہوسو، اے اساں دیہاتیاں دا ماحول ہوندے۔ تاں دوستو، شہر اچ تاں پارکاں ہوندن تے شادی ہال ہوندن تے ٻیا کیا ہوندے، سارے کنے کشے کرنی ہوندی دیہات اچ۔ اساݙے کیتے ایہو شہر ہے، ایہو دکاناں، سب شے ایہو ہے۔ تاں دوستو، زندگی جیڑھی ہے نا دیہات دی، کیا ہی بات ہے۔ تاں ہک ڳالھ توں بندہ سوچیندے بعد اچ، تاں جیلے انسان دے علاقے دے اندر سکول نہیں ہوندے نا، سکول وغیرہ، جیلے ہسپتال وغیرہ، ٹائم ہسپتال نہیں ہوندے، ایمرجنسی کوئی ایہو جیہا مسئلہ بݨ ونڄے ہسپتال ونڄݨ کیتے، تاں ہوں ویلے تاں انسان آہدے جو بھئی شہر صحیح ہے، جیڑھا نا شہر صحیح ہے، کیوں جو بندہ انسان کہیں دی جان بچ سڳدی ہے، کوئی ایہو جیہا مسئلہ بݨ ویندے۔ اساں تہاکوں سڑک ݙکھاواں، ویڈیو تھوڑی کلپ ہوسے، تہاکوں سکرین تے نظردا پیا ہوسی، تاں ݙکھاواں۔ قرآن دی قسم، ساکوں خود عذاب اچ جیلے سڑک تے ونڄوں، عذاب اچ۔ بندہ جیلے ویندے اتھاں، تاں پاݨی پی تے او جیلے گھر آؤ، ولا تریہہ لڳ ویندی، او پاݨی ہضم تھی ویندے سارا کوئی، اتنا سڑک خراب ہے۔ تاں بس زمیندار سارے جیویں ہن ول سبحان اللہ۔ تاں زمیندار سارے ول تاں سمجھ ڳئے ہوسو، تاں ٻیا کیا آکھیجے۔ تاں دوستو، ویڈیو جیڑھا نا ݙو چار ݙینہہ میں کیا نہیں بݨیا، ہیں وجہ توں کہ سبسکرائبر میݙے ہن 450 دے قریب ہن، 460 دے قریب۔ تاں سبسکرائبر ایویں نہ ودھدے پئے ہن، ہیں وجہ توں دل ٹٹیا کھڑا۔ ولا جیڑھا نا ہک سوچ اے جو بھئی ویڈیو بݨیسوں تاں سبسکرائبر ودھسن، ویڈیو بݨا چھوڑ ݙیوے تاں ولا کیا فائدہ آ۔ تاں دوستو، 500 سبسکرائبر میݙے پورے کرو، مہربانی کرو، تاں ول پچھے کمیونٹی ٹیب مل ویسی، تاں پچھے ول ویڈیو بندہ شیئر کر سڳسی۔ تاں جیڑھے یوٹیوبر ہن او سمجھدے پئے ہوسن بھئی کمیونٹی ٹیب کیا ہوندے۔ جیڑھی اڄ کل گرمی ہے نا، تساں اپݨے گھر والے کوں آمزاؤ کہ تہاکوں پیار کریندے یا کائنا۔ پکھا چا کھڑاوے ہونے دو، پکھا پھیر تے اپݨے نوں کٹ کر کھڑاؤ، جُتا نہ چاہیے ویندا والا کھائے۔ تاں دوستو، امید کرینداں اڄ دی ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ تاں اے آہدے پئے ہوسو بھئی ہک ہی جگہ کھڑ تے ویڈیو بݨاوݨ شروع کر ݙتے۔ دوستو، ٻیا کݙے ونڄاں ݙسو؟ اے ݙیکھو، بس اے اپݨے گھر ہن تے اے نال چھوٹا جیہا ہک دریا ہے، دریا قسم دا ہے تے اصل دریا کجھ میل اڳاں پئے۔ او تہاکوں اتھاں درخت نظردے پئے ہوسن سامݨے ہوں جگہ تے۔ تاں ایݙوں ول تھی ڳئی جھانگڑا، جھانگڑے والی پل جیڑھی مشہور ہے۔ تاں ایں ول جیڑھا دریا تھی ڳیا ایݙے ہیں سائیڈ توں ایں ویندا پئے، اے تھی ڳیا ولا جیڑھا نا ہیڈ پنجند توں۔ ہیں سائیڈ تے ولا چناں ہے، ہیں سائیڈ تے خان بیلہ ہے، ہیں سائیڈ تے جلال پور، داریا پور تھی ڳیا۔ تاں میں کھڑا اتھائیں۔ تاں دوستو، بس ویڈیو اتھائیں اینڈ کریندے ہیں تے امید کریندے ہیں تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ویڈیو اچھی لڳی ہے تاں چینل دی گھنٹی کوں بھڳا تے پرے بھڳا مرو، موبائل کوں نہ بھڳائے، ٹھیک ہے، ٻیا نقصان کر ٻہو اپݨا، مطلب میری گھنٹی دے خاطر۔ تاں میری گھنٹی نہیں، چینل دی ہے۔ تاں ماشاءاللہ، اللہ حافظ۔